بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد، صل علی محمد وآل محمد، وعجل فرج قائم آل محمد۔ السلام علی الحسین وعلی علی ابن الحسین وعلی اولاد الحسین وعلی اصحاب الحسین وعلی انصار الحسین وعلی شہداء الحسین وعلی حرم الحسین وعلی عباس الحسین مظلوم علیہ الصلوٰۃ والسلام۔ یا ابا عبداللہ الحسین ادرکنی فی سبیل اللہ۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی، یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ ٻئے حصے دا بند کرو۔ جنہاں کوں یاد ہے، او صلوات اچی پڑھو۔ اچھا۔ ماشاء اللہ، لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بلند صلوات۔ الحمد للہ رب العالمین، الصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین، صلوات ہک اپݨے معیار مطابق پڑھو صلوات سارے۔ الصلاۃ والسلام علی وصیہ ووزیرہ۔ وخلیفتہ وابن عمہ ووارث علمہ، علم الاولین والآخرین۔ یا قطب الدین امیر المؤمنین علی وی صلوات دا بھائیوال۔ میری دعا ہے کہ اللہ تہاݙا ٹرا ہویا قبول فرمائے۔ فریش ٻیٹھے ہو تاں ہک فریش آمین سارے کوشش کرو۔ ہر بندہ آکھے، جیڑھے بیمار ہن شفا عطا فرما، مقروضیں دے قرض ادا فرما، باقر دی زندگی دراز فرما، معاونین دے رزق اچ اضافہ فرما، اوندے بزرگ دا سایہ انہاں تے قائم فرما۔ اے ذکر مرحومین دے درجات دی بلندی دا سبب ٹھہرا۔ سادات عظام، جانوالے دے گرد و پیش جتنے عزادار امام عالی مقام دے ٹر آئے ہو، دعا کرداں مولا ذکر تہاݙیاں نسلاں جاری اور ساری رکھے۔ وݙی دعا ہے، کوشش کریں سارے آمین آکھائے۔ مالک مومن مومنہ، عزادار ماتمی، مرد مستور، سادات غیر سادات وچوں کسے نوں اس وقت تک موت نہ آئے جب تک بھیݨ بھرا دے روضے دا زوار نہ ہو۔ ماہ شعبان جاری ہے، اے خوشیاں شعبان دیاں اللہ تہاݙیاں نسلاں جاری رکھے۔ شعبان او عزت والا مہینہ ہے۔ آل محمد دے گھر غم کوئی نہیں تے مکرو دے گھر خوشو کوئی نہیں۔ اس مہینے چ آل محمد دے گھر غم کوئی نہیں، تے جیڑھا نہیں منیندا اوندے گھر خوشی کوئی نہیں۔ شعبان دے مہینے چ قرآن دے گھر قرآن آئے۔ اچھا ٹھیک ہے۔ قبلہ دے گھر قبلے آئے، دین دے گھر دین آئے۔ یکم شعبان ہوئی تاں حیا دا قرآن آیا، 3 شعبان ہوئی تاں صبر دا قرآن آیا، 4 شعبان ہوئی تاں وفا دا قرآن آیا، 7 شعبان ہوئی تاں حسن دا قرآن آیا۔ میرو ݙیکھیسو تے ٻولیسو، او میرا چن، او میرا سردار، او میرا مٹھا، او میرو ݙکھائے، او خدا دا واسطہ ہے، میرو ݙکھائے۔ یکم شعبان ہوئی، آؤ بابا، بسم اللہ۔ یکم شعبان ہوئی تو حیا دا قرآن آیا۔ او میرو کیوں نہیں ݙیہدے، او خدا دا واسطہ ہے۔ میں مڑ چھڈوں، مڑ مڈھوں توں شروع ہو۔ ہور ݙیکھو ایݙے اوݙے۔ میں کݨا مڈھوں توں شروع ہوویساں۔ ادھ وچ ایݙے اوݙے ݙیہدے ہو، میکوں ڳالھ بھل ویندی۔ یکم شعبان ہوئی تاں حیا دا قرآن، 3 شعبان ہوئی تاں صبر دا قرآن، 4 شعبان ہوئی تاں وفا دا قرآن، 5 شعبان آئی تاں سجدیاں دا قرآن، 7 شعبان آئی تاں حسن دا قرآن، 11 شعبان آئی تے جوانی دا قرآن آیا۔ تے میکوں تیری چپ دی قسم ہے جانو والے آلا، 15 شعبان آئی تاں قرآن دا قرآن۔ اے ہتھ امام دے قدماں تے لڳے جیڑھا عزت قائم تے بلند ہو رہیا ہے۔ مل کے بولو حیدری۔ بسم اللہ کرو سر، بسم اللہ کرو۔ اللہ سلامت رکھے۔ پیر نسیم سائیں مجلس وچ موجود ہن، ساری مجلس دی زینت ہن، تو اس گھر وچ قرآن آندے رہے۔ پچھلی مجلس وچ میں آکھا ہئی، میکوں یاد پوندا پئے، بس شعبان دی جدوں ہووے تو میرے منہ چ بے ساختہ ڳلاں نکل جاندیاں۔ پیراں دے گھر وے خوشی، وہ پیراں دے گھر خوشی ہے۔ منہ نہ وٹا پوے مجلس وچ۔ ہشاش بشاش چہرہ ہوݨا چاہیدا۔ ایݙے، ہائے ہائے، ایݙیاں خوشیاں حسین دے ویہڑے چ آئیاں۔ اگر عالیہ دی خوشی ہے تاں اوندا تعلق حسین نال ہے، عباس دی خوشی ہے تاں اوندا تعلق حسین نال ہے، سجاد دی 5 کوں آمد ہے تاں خوشی حسین دی ہے، 7 کوں قاسم دی آمد ہے تاں کربلا دا دولہا ہے، خوشی حسین دی ہے، 11 کوں علی اکبر ہے تاں پتر حسین دا، تے قائم تے ہے ہی پتر حسین دا۔ اوئے ملک دا پتر ڄمے تے خوش ہونا وے، ملک میکوں کچہری چوں چھڑا لے گا، پتر ڄمے حسین دے گھر، خوش ہو، حسین قبر چوں چھڑا لے۔ اے جیڑھا ہتھ بلند ہے اکبر دے بابے دے روضے نال لڳے، گرمی دور کرو، مل کے بولو حیدری۔ اتنیاں ساریاں خوشیاں والا مہینہ۔ چار مصرعے یاد آ ڳئے۔ جس کی شعبان سے جان پہچان ہے، اس کے دامن میں بخشش کا سامان ہے۔ ہائے ہائے، شکریہ، جیڑھا اس مصرعے تے ٻولے، شکریہ میرے سردار۔ جس کی شعبان سے جان پہچان ہے، اس کے دامن میں بخشش کا سامان ہے۔ ویسے میں جݙاں آندا ہم، اڳوں مختار سائیں ٻیٹھے ہوندے ہن۔ اڄ فرخ شاہ پہلے آ ڳئے۔ حیدری۔ اللہم صل علی محمد و آل محمد۔ میں مولا دا شکر بابا، تہاݙی دعا ہے، اللہ تہاکوں سلامت رکھے، عزاداراں دے ویہڑے وسدے رہون، تہاݙے دم نال ساریاں بہاراں ہن۔ تساں ٹھیک ہو تاں اساں ٹھیک ہیں۔ جا ݙیو بھائی، جا ݙیو، جا ݙیو، بزرگاں کوں جا ݙیو۔ اللہ سلامت رکھے۔ میں تہاݙے واسطے نا سئیں ڳالھ ہی روک لئی ہئی۔ اڳے ݙو مصرعے رہندے، بسم اللہ۔ ممبر تے کھڑاں، ہک فوتگی ہو ڳئی ہے، انہیں تے 4 شعبان گھر آلی ڳالھ ہے۔ تے اوہدی معذرت خواہ ہیں۔ انشاءاللہ باقی جو حکم ہووے تاں اس گھر دا حکم تاں کدی وی نہیں اسی ٹال سکدے۔ اللہ تہانوں سلامت رکھے، تہاݙے نال پیار ڈھیر سارا ہے۔ جس کی اس ماہ سے جان پہچان ہے، اس کے دامن میں بخشش کا سامان ہے۔ اے غازی دے علم دو ہتھ کر کے، میرا ایہا عقیدہ، جے تیرا وی ہووے تاں ٻولیں نہ تاں نہ پیا الواویں۔ جس کی شعبان سے جان پہچان ہے، اس کے دامن میں بخشش کا سامان ہے۔ اس مہینے بھی جو خوش نہیں ہو سکا، میں اسے کیا کہوں، بس وہ شیطان ہے۔ اے ہتھ مولا دے روضے نال لڳے، اے ماتمی دا ہتھ ہے جیڑھا بلند ہو رہیا ہے۔ اکبر دا بابا ہے، ست خیرات رکھے، مل کے ٻولو حیدری۔ اور خوش ہوݨا چاہیے۔ اللہ تعالیٰ۔ حسین کس بادشاہ دا ناں ہے؟ اگر کوئی کائنات انج کر کے میری تلی تے رکھے تے آکھے، فرخ شاہ، تیرے اس جملے دی قیمت ہے کائنات، میں ٹھکرا ݙیساں، آکھساں نہیں، حسین دی عزت وچ جملہ میرا وݙا ہے۔ پتہ نہیں جانوں والا کیویں قدر کردا ہے۔ حسین کول انہاں چار چیزاں دی کمی آئی۔ حسین دعا منگی۔ حسین اس بادشاہ دا ناں ہے جو اللہ سے مانگے، اسے عباس کی شکل میں علی مل جائے، قاسم کی شکل میں حسن مل جائے، عالیہ کی شکل میں ماں مل جائے، اکبر کی شکل میں نانا مل جائے، اسے حسین کہتے ہیں۔ اوئے ہوئے ہوئے ہوئے، دکھ لڳا جیڑھا جانوں والا اس ڳل تے نہیں ٻولیا۔ کیڑھے مجمع چ جا کے میں ڳل کردا تے تسی ہتھ چیندے میرے جوان۔ جیڑھا دعا منگے تے اپݨے سارے لڳدیاں پھر لے آوے۔ کیا بات ہے ساؤنڈ دی، اللہ تہاݙے رزق چ اضافہ کرے۔ اپݨے سارے لڳدے کسے نہ کسے روپ وچ ول منگا گھنے، اوکوں حسین آہدے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، نعرۂ ولایت، حسینیت، حسینیت، میکوں ملو ٻاہر۔ محمد و آل محمد۔ جیندے دعا نال سارے رشتے پھر آ جاون، قائم ہو جاون، اس دعا والی ہستی نوں حسین آہدن۔ نسیم سائیں، مولا گواہ ہے، بزرگ نعرہ ماردے رہن، میں پچھے ہٹ کے تہانوں ݙیکھ کے سوچدا رہیا ظفر سائیں، میں اڳلی ڳل کراں نہ کراں، کراں نہ کراں، کراں نہ کراں۔ اتھوں آواز آ رہی ہے، کر دے، پھر نجف دا شاہ ڄاݨے تے راہ ڄاݨے۔ یار، میں اس حسین دی ڳل کراں تے کیویں کراں، جس کا اکبر رسول جیسا ہے، کیا خبر وہ حسین کیا ہوگا؟ کون ٻولے سطر تے تے اس دی قیمت ہووے؟ بزرگ کراں، اللہ رزق چ اضافہ کرے سائیں۔ اللہ حیدری۔ عاقل بھائی سݨدے پئے ہوسن، تساں 10، 12 ہزار ݙسا ہئی، کم ٹر پئے، اساں ہی لڳے ہوئے ہیں۔ جے تئیں 12 ہزار نہیں ہوندا، میں ہی نہیں لاندا۔ اللہ تہاکوں سلامت رکھے، ہمیشہ آباد رہو۔ اے سائیں کروڑ ہے۔ اے میرے سردار، میں وہ بات نہیں کر رہیا۔ امام حسین علیہ السلام دا اے خاص عطا کردہ تحفہ ہوندا ہے، جیڑھا حسین دا عزادار اپݨی جیب وچوں کڈھ کے ذاکر واسطے۔ ہاں، اے اتھوں آندے۔ تو اللہ تہانوں ہمیشہ سلامت رکھے، اللہ تہانوں ہمیشہ آباد رکھے۔ جیندا، عمار سائیں، جس حسین دا پتر رسول جی ہے، او آپ کیا ہوسی؟ پتر خدا دی ایک ایسی نعمت ہے، جیکوں ملی ہے، او خوش نصیب ہے۔ اولاد پیدا کرنا واجب نہیں، اولاد دی اچھی تربیت کرنا واجب۔ سر مارو، سر مارو۔ سر مارو جنہاں کوں نہیں سمجھ آئی۔ ایئں ہی کرو، میکوں پتہ لڳے جیندے ٻیٹھے وے۔ باقر، اولاد پیدا کرنا واجب نہیں، اولاد دی اچھی، نیک، صالح اولاد بݨانا، تربیت کرنا، اے واجب ہے۔ اللہ نبیاں کوں اولاد ݙتی تے تربیت انہاں توں وی کروائی۔ جس پیو دی نہیں منی، اللہ آکھیا، اوئے تیری نسل اچوں ہی نہیں۔ میں ہک جملہ ببانگ دہل پیا آہداں تے او آخری عزادار تک پیا آہداں، جیڑھا اتھے جوان علی ولی اللہ پڑھݨ والا ٻیٹھا ہے، جے اپݨے پیو دی عزت نہ کردا تے غازی دے بابے کوں نہ من۔ ٻولو یار، تائید کرو، جیڑھے سامݨے میری قوم ٻیٹھی ہے۔ جیڑھا بندہ اپݨے بابے دی عزت نہیں کردا، او غازی دے پیو دی وی عزت۔ ݙیکھو، اس نہیں کیتی، اس آکھیا پہاڑ تے چڑھ ویساں۔ اللہ آکھیا تیری نسل اچوں ہی نہیں۔ فارغ ہے۔ قرآن آہدے ہک پیو ہئی، اس خواب ݙٹھا، اس پتر کوں آکھا میں خواب ݙٹھا ہے، تاں پتر اڳوں اطاعت دی حد کر ݙتی۔ پتر آکھیا بھئی آپ مجھے صابرین میں سے پائیں گے، جیویں اللہ دا حکم ہئی اونویں کر۔ اے جملہ میرا نہیں، اے نسیم صاحب دا جملہ ہے۔ سرکار علامہ نسیم عباس رضوی صاحب فرمایا کہ حضرت اسماعیل نے یہ کہا کہ آپ مجھے صابرین میں سے پائیں گے، تو اسماعیل کا حضرت ابراہیم کو یہ کہنا، اسماعیل کا کمال نہ، کوئی ٻولے تو میں آکھاں میرا آیا پورا ہے، اسماعیل کا کمال نہیں ہے، یہ تربیت ابراہیمی کا کمال۔ ہائے ہائے، ڳل پوری سݨ لینا۔ اسماعیل کا کمال نہیں ہے، یہ تربیت ابراہیمی کا کمال ہے کہ باپ کے خواب پہ بیٹے نے آمین کہہ دیا۔ اڳوں نسیم صاحب فرمایا کہ طالب کی زندگی گزری مصطفیٰ کی حفاظت میں، عقیل کی زندگی گزری مصطفیٰ کی حفاظت میں، جعفر کی زندگی گزری مصطفیٰ کی حفاظت میں، تے علی دی ساری زندگی لڳ ڳئی مصطفیٰ دی حفاظت وچ۔ فرمایا، اے پتراں دا کمال نہیں، اے تربیت ابو طالب دا کمال ہے۔ آہا، سبحان اللہ، سبحان اللہ۔ آؤ سئیں، آؤ سئیں، آؤ۔ اللہ رزق چ اضافہ کرے۔ پریشان تھی ڳئے ہو؟ ظفر سئیں، میکوں سمجھ آ ڳئی۔ اے جنہاں جنہاں بندیاں دے کپڑے نا نویں، او پریشان تھئے کھڑے۔ بانی اٹھ پیا ہے تے شاہی ہزار سݨوا ٻیٹھا ہے پہلے۔ اللہ تہاکوں سلامت رکھے، سلسلے سارے تہاݙی محبت نال چلدے پئے۔ تو ماں باپ دا تربیت کرنا بہت ضروری ہے۔ پردے دار، تھوڑی جئی خاموشی خدارا۔ اللہ ابراہیم علیہ السلام کوں پتر ݙتا تے ابراہیم دا بھی امتحان لیا۔ اللہ یعقوب علیہ السلام نوں پتر ݙتے، پتراں وچوں ہک پتر ݙتا جیڑھا پتراں توں وی ودھ ہئی۔ پھر اس دا امتحان لیا، یعقوب دا بھی، بیٹے دا بھی۔ قرآن آہدا ہے کہ حضرت یوسف علیہ السلام دا کرتا اتھوں پھٹیا ہے۔ اے کرتا اتھوں نہیں پھٹیا، کرتے دا اے پلہ پھٹیا، پچھلا حصہ۔ اے توجہ، کوئی 10، 12 بندے بڑے باریک سیاݨے اس پورے مجمع چ ٻولو۔ میں ویسے آہدا رہیا بھئی جانو والا، اے ڳل ہر بندے دی نہیں، تسی سمجھنا ہے جانو والے والو۔ حضرت یوسف دا کرتا اتھوں پھٹݨا اس ڳل دی دلیل ہے بھئی یوسف اپݨا آپ بچایا ہے، زلیخا دے ارادے نوں تبدیل نہیں کر سکیا۔ تھوڑا، تھوڑا، تھوڑا بیدار ہونا، تھوڑا بیدار ہونا، تھوڑا بیدار ہونا میرے صاحبان۔ یوسف سئیں اپݨا آپ بچائے، زلیخا دے ارادے کوں تبدیل یوسف نہیں کر سکیا۔ یوسف دا پچھے مڑنا، یوسف دا کرتا پھٹݨا، یوسف دا قید ہونا، اس ڳل دی دلیل ہے بھئی نبی اپݨا آپ بچایا ہے، نبی اپݨی عصمت بچائی ہے، نبی اپݨی نبوت بچائی ہے، نبی اپݨا شجرہ بچائے، نبی اپݨی مقام کوں بچائے، نبی اپݨی عظمت کوں بچائے، نبی اپݨی نبوت اور رسالت کوں بچائے۔ نبی او ہوندا ہے جیڑھا اپݨا آپ بچاوے۔ جے توں فضائل دے رنگ اچ ڳل سݨے تے میں ڳل کھول کے کر رہنا۔ آ میں تیکوں ݙساں بھئی امام کون ہوندا ہے۔ ہارون دی قید اچ تیرا ستواں امام ہئی، ایں فحاشہ عورت کوں بھیجے، جا امام تے الزام لا کے آ جا۔ اے پوڑیاں آ کے تلے لتھی ہے، امام نے سر چایا، امام دی پیشانی اچوں نور نکلیا، امام دا سر بھی سجدے چ آ ڳیا، اس فحاشہ عورت دا سر بھی سجدے چ آ ڳیا، اپݨے ارادے توں توبہ کر ڳئی، یہ بھی سجدے میں، امام بھی سجدے میں۔ ٻولیو جیڑھا ٻولݨ امام رضا نوں چنڳا لڳے، فرق نہ ہو ڳیا، پتہ نہ لڳ ڳیا۔ جیڑھا اپݨا آپ بچائے او نبی ہوندا ہے، جیڑھا پوری امت بچائے او امام ہوندا ہے۔ مل کے ٻولو، آخر تک ٻولو، حیدری۔ تو امام عالی مقام نے پوری امت نوں بچایا۔ میرے ݙکھائے، میرے ݙکھائے، میرے ٻاہر والے سردار، میرے سردار۔ تو امام عالی مقام نے، اللہ سلامت رکھے سردار، پوری امت، او بسم اللہ کراں، ایک صلوات ہو محمد و آل محمد دی عزت۔ تہاݙی جاݨی پہچاݨی شخصیت، موسٹ سینئر پرسنالٹی ممبر دی، عربی صاحب، مولا سلامت رکھے، پتراں بھراواں نال، شاگرداں نال، اس ذکر وچ مولا ساری زندگی، بسم اللہ۔ اللہ سلامت رکھے۔ مولا قائم و دائم رکھے۔ اتھوں سید زادہ عمار سئیں وی ٻیٹھے ہن، رٹا صاحب بھی آ ڳئے۔ ترے بندے پچھوں جڑ پوون تاں چوتھے دی خطرہ ہوندا ہے۔ اے میکوں اشارہ ہے، ہݨ توں نیڑے تھی آ۔ تابعدار سئیں، تابعدار سئیں، نیڑے آ ڳئے۔ نیڑے آ ڳئے۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرج آلہم۔ تو حضرت یوسف علیہ السلام دا بھی امتحان ہویا۔ توجہ ہے میرو؟ مگر جدوں 40 سال بعد پیو پتر ملے، او منظر کائنات نے پھر کدے نہیں ویکھݨا۔ عرشیاں نوں خدا آکھیا، اپݨی تسبیح چھوڑو، او ویکھو میں پیو اور پتر دی محبت کیسی بݨائی۔ اے ترے پیو ایسے ہن جیڑھے پتراں کول جݙاں آئن تے تسبیحاں روک کے ملائکہ ݙٹھا بھئی کیویں آئے۔ چوتھی مثال نہیں ملدی۔ اے ترے پیو ایسے ہن جیڑھے پتراں کول آئن تے ملائکہ تسبیح روک کے ݙٹھے بھئی اے کیویں مل رہے ہن۔ فطرت دی حد ہو ڳئی۔ 40 سال بعد حضرت یوسف، حضرت یعقوب دی ملاقات ہوئی، او اٹھ تے اللہ دا نبی آئی۔ حضرت یوسف دا شجرہ ݙیکھو، حضرت یوسف علیہ السلام ابن یعقوب علیہ السلام ابن اسحاق علیہ السلام ابن ابراہیم، سید الانبیاء، شجرۃ الانبیاء، جد الانبیاء، خلیل اللہ علیہ الصلوۃ والسلام۔ یعنی یوسف او ہے، حضرت یعقوب کول ایک شرف ہے جیڑھا اس توں بعد صرف اور صرف حضرت ابو طالب کول ہے، اور کسے کول نہیں۔ یعقوب کیا ہے؟ خود نبی، پتر نبی، پیو نبی، دادا نبی، اڳوں اولاد نسل وچ نبی۔ ابو طالب کول بھی یہی شرف ہے، آپ معصوم، پیو معصوم، پتر معصوم۔ ہائے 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 ہائے، کون سمجھے سطر؟ مگر جدوں 40 سال بعد ملاقات ہوئی تو کجھ قدماں دا فاصلہ ہئی، یوسف گھوڑے توں لہہ آئے، یعقوب اٹھ توں جھڑ پئے۔ اور اے پتر اچ تے سکت ہی نہ رہی نا پیو ول ٹرݨ دی۔ چٹی ݙاڑھی نال پیو انہاں ارکاں دے ٻاہر پتر ال آئے۔ اور پتر کوں آکھے، ہاں نال لائے۔ ملائکہ کوں اللہ آکھے، تسبیح چھوڑو، او ݙیکھو میں محبت کیسی بݨائی۔ ݙوجھا پیو پیا ݙسینا جیڑھا ایویں ارکاں دے ٻاہر پتر دی لاش تے آیا۔ شام غریباں آئی، نو حصیاں اچ حسین دی لاش آئی۔ ٹٻے دی گیڑ نال اماری لتھی اے، نجف دا والی چیخ مار کے آہدا، حسین بابا ملݨ آئے۔ جتھاں لتھا ہے او ہور جا آئی، جتھاں قتل ہوئے، ٻولو نا عزادارو، او ہور جا آئی۔ جتھاں دفن ہوئے، او ہور جا آئی۔ اے مقتل گاہ تائیں تاں جیویں آئے، او تاں ممبر توں بیان نہیں ہو سڳدا۔ اے مقتل گاہ توں مدفن آلی جاہ تے حسین دی لاش دے ٹکڑے ٹرݨا شروع کیتے۔ جدوں اماں آکھائی نا ادھار ݙے تے غریب دے کپے ڳل چوں وہݨ آئے، تیں کفن وچوں میکوں سݙیا ہا۔ بے کفن سݙیندا ہی ہا۔ جی بابا۔ ہائے ہائے، ہائے ہائے۔ عمار سئیں پئے آہدن، فاروق سئیں، ہک واری عزاداراں کوں ݙسو، میں جتھاں لتھا ہے ہور جاہ کیوں ہے تے مقتل گاہ تے کیویں آئے؟ میں سخت نہ پڑھدا، میں اتنا اشارہ کرداں، گھن کے تاں شمر آیا ہئی، مگر جیڑھے جیڑھے رنگ نال اے گھن کے آئے، پچھوں دھی منتاں کر کے آہدی رہی ہے، اتھے ہتھ نہ پا، اتھوں ماں کنگھیاں ݙے ڳئی۔ اللہ قبول فرمائے۔ علی علیہ السلام امام حسین علیہ السلام دی لاش تے شام غریباں، انہاں عرقاں دے بھار۔ اور جیڑھے علی جیہے بہادر جیہے ویݨ ہن، او اگر کوئی تاریخ اچ پڑھے تو شیعہ نوں ساری زندگی دا مصائب اتھاؤں مل ویسی۔ اور تیسرا پیو جیڑھا پتر دی لاش تے ٻہوں اوکھا ہے، او پدر با لاش پسر زانو بہ زانو رسید۔ او کربلا دا غریب حسین ہے، جیڑھا پتر دی لاش تے عرقاں دے بھار آیا۔ میرے اپݨے نال ہک ویکھیا ہویا واقعہ ہے۔ اے جھنگ روڈ تے ظفر شاہ جی، اے جیڑھا چیچہ وطنی جھنگ روڈ ہے، کمالیے توں تھوڑا جیہا اڳے کر کے سفر دے دن ہن، تیزی نال جا رہے ہاسے، اڳوں رستہ بند ہے شاہ جی، نسیم سئیں۔ لتھیوں، میں پچھیا کے ہویا؟ انہاں آکھیا ایکسیڈنٹ ہویا، جوان دی لاش ہے سامݨے پئی ہوئی۔ پروں ہک گݙی آئی، ہک بزرگ لتھا، او لہندا ڳیا تے بندیاں اس دی لاش تے نا جوان دی کپڑا ݙے چھوڑے۔ میں آکھیا کون ہے؟ انہاں آکھیا پیو آ ڳیا ہے۔ جیڑھا بندہ ہائے نہیں کر سڳیا، کوئی پاݨی پیویندا ہئی، کوئی منہ چمدا ہئی، کوئی تسلی ݙیندا ہئی، کوئی سہارا ݙیندا ہئی۔ کسے دا گناہگار مر جائے نا، اونوں ڈھیر بندے سہاریاں تے تسلیاں آلے ہوندن۔ جانو آلے، اللہ عباس دے علم دی قسم ہے، حسین دا اکبر لتھا ہے، نہ کوئی پکڑݨ آلا ہے، نہ کوئی سہارا ݙیوݨ آلا ہے، نہ کوئی پاݨی پیواݨ آلا ہے۔ بھلا، بھلا، بھلا۔ میں آہدا میرا سردار، میں اتھاں ہی آ، میں اسے ڳل تے آ۔ امام حسین علیہ السلام دا پتر جنگ پیا کردا ہئی۔ چہرے تے آئی نقاب، پھپھیاں کرایا۔ جنگ کردے اکبر نوں ݙٹھا، بنی اسد دیاں پنج عورتاں اوں ویلے فرات دے کنارے پاݨی بھرݨ آئیاں ہن۔ اے انج ڈول آئی، انہاں دریا چ پایا تے پچھوں آواز آئی، اللہ اکبر۔ انہاں انج پچھے مڑ کے ݙٹھا، اکھاں ݙٹھیاں، ہتھ ݙٹھے۔ کیݙا سوہݨا جوان ہے۔ عورتاں آہدیاں، ڈول بھری ڳئے، اڄے پاݨی اچوں ٻاہر نہ آئے، میں ماتمی دی ہائے چاہیدی ہے، تے پچھوں ویݨ آئے، بابا لہندا پیاں۔ مرحبا، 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 ہتھ آزاد کرے ہر بندہ، ہتھ آزاد کرے ہر بندہ۔ جیڑھا اکبر دا ماتمی ہو، ہتھ آزاد کرے۔ فرحان دا حکم ہے ݙو ویݨاں دا، نت میں نہ پڑھاں علی اکبر۔ بابا لکھ واری آکھاں، بابا، جیڑھا بندہ میݙو ݙیکھسی، اوندی ہائے نکل آسی، بابا میں لہندا پیاں۔ میں تہاکوں پہلے ݙسایا، علی اکبر دے چہرے تے نقاب ہن۔ پنج عورتاں آہدیاں، اساں آپ ݙٹھا ہے بھئی جوان گھوڑے توں لڑھے۔ ایویں گھوڑے توں ڈھلے تے رخسار دے بھار۔ ایس کھبا رخسارا علی اکبر دا کربلا دی تتی ریت تے لڳا ہے۔ رخسار، عربی صاحب، رخسار جو لڳا ہے ریت تے، تے جوان دے چہرے توں نقاب۔ انج ہٹ ڳئے۔ میں پورے مجمع چوں بندہ ویکھاں جیڑھا آکھے ماں دی جھولی چوں شیعہ مجلس اچ ڳیاں، میری ہائے نہیں آئی۔ جدوں چہرے توں نقاب ہٹیا، انہاں مس لاہندی ݙٹھی، انہاں دے ہتھوں ڈول ڈھے پئے۔ چٹے والاں آلی وال کھول کے آہدی ہے، شالا ماں مر ڳئی ہووی۔ مرحبا، مرحبا، ہائے کرݨ آلے عزادار، شالا بابا ہی مر ڳیا ہووی۔ اڳلی ڳل میری عزادار نال ہے، نال آلی عورت آہدی ہے، مر ڳیا ہوسی، نہ مویا ہووے ہا تے لاش تے آ نہ ڳیا ہووے ہا۔ جانو والے آلیا، اس ڳل مکائی ہے یا پرلے ٹٻے توں بتول دے پتر دا ویݨ آئے، کہیں میݙے اکبر کوں لاندا ݙٹھا ہے؟ مرحبا، مرحبا، مرحبا۔ اکبر کوں ہائے نہ کریسو تے کتھاں کریسو؟ ویݨ آݨا چاہیدا ہے عزادار دا، ماتم آݨا چاہیدا ہے علی اکبر تے، کہیں میݙے اکبر کوں لاندا ݙٹھے؟ پٹ کے آہدیاں، او ݙیکھو پیو آ ڳیس۔ جدوں اکبر آکھا ہے، بابا میں لاندا پیاں، حسین کتھے ہئی؟ حسین بھیݨ دے خیمے اچ ٻیٹھا ہئی۔ بھیݨ ڄاݨ کے بھرا دا ہتھ نپ کے بھرا کوں اپݨے خیمے اچ ٻلھائے، متاں اکبر کوں لاندا ݙیکھ کے حسین مر نہ جائے۔ ہݨ بھیݨ بھرا دے چہرے توں علی اکبر دی جنگ پئی ݙیہدی ہے۔ کیویں؟ بھرا دے چہرے دے آثار آندن تے بھیݨ آہدی ہے، سبحان اللہ، کیݙی سوہݨی جنگ پیا کردا ہے۔ بھرا دے چہرے دے خد و خال بدلدن، بھیݨ آہدی ہے، ماں صدقے او میرا 3 ݙینہہ دا تسا ٻچڑا۔ اچانک حسین دے چہرے تے موت دی زردی چھا ڳئی۔ میݙو ݙکھایا عزادارو، جݙاں موت دی زردی حسین دے چہرے تے آئی تے بھیݨ بھرا دا ہتھ نپ کے آکھیا، حسین خیر ہے؟ بھرا پڳ لاہ کے آہدا، پرچاوݨی ہووی، علی اکبر لہہ ڳئے۔ تیری ہائے نہیں تھئی ایں ڳل تے عزادارا، پرچاوݨی ہووی، علی اکبر لہہ ڳئے۔ بھیݨ آکھیا، عربی صاحب، بھیݨ آکھیا جو ݙکھ اتنا ہئی حسین دے چہرے تے، قریب ہئی بھئی حسین دے ساہ مکدے۔ میں ٻیا خیال حسین دا ہتھ نپ کے ہلا کے آکھیا، حسین، اکبر جو لہہ ڳئے، میݙے عون محمد کوں چائی، اکبر جیندا ملیسیں؟ تاکہ حسین حوصلہ کرے۔ فرمایا، ملیساں۔ بھیݨ ہتھ اڳے کر کے آہدی، میں 18 سال برقعے اچ پلیندی رہی ہاں۔ اڄ بھیݨ دے ہتھ تے ہتھ رکھ کے وعدہ کر، جیندا ملیسیں؟ حسین بھیݨ دے ہتھ تے ہتھ رکھ کے تے وعدہ کریندا، میں حسین تیکوں جیندا ملیساں۔ ہݨ میری ڳل ماتمی نال ہے عزادارو، جینوں شرم آندی ہو، کیوں آیا مجلس اچ اکبر دی؟ بھیݨ آہدی ہے، میں دروازے تائیں خیمے دے حسین دے نال آئی ہاں، گھوڑا سڄے پاسے ہا، حسین کھٻے پاسے ٹر پیا ہے۔ بھیݨ آہدی، او بھیݨ مری، گھوڑا تاں سڄے پاسے ہئی، کھٻے کیوں ٹردا ہیں؟ حسین پٹ کے آہدا ہے، زینب، جدوں دا اکبر لتھا ہے، نہ گھوڑا ݙسدا ہے، نہ میدان۔ نہ گھوڑا ݙسدا ہے، نہ میدان ݙسدا ہے، میکوں نظر کجھ نہیں آندا، او میݙے نانے دیاں شکلاں۔ مرحبا، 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 مرحبا۔ اللہ ڄاݨے چند بندے کیویں امیر بݨ کے ہائے کر ڳئے علی اکبر دے اس ݙکھ تے۔ علی اکبر دے مضمون اچ ہائے واجبات اچ شامل ہے۔ یعنی علماء دے، مجتہدین دے فتاوے موجود ہن، بھئی تائیں ہائے کرنی ہی کرنی ہے، توں جیڑھے مرضی خیال اچ ہے، علی اکبر نوں ہائے کر۔ مومن علی اکبر دی مجلس اچ ہووے، کوئی پردے دار، کوئی عزادار ہائے نہ کر سڳے۔ سجاد مجلس اچ اٹھدن، انج ٻاہر نکلدن، شام دی تھکی ہوئی آہدی ہے، سجاد، ذاکر اکبر پیا پڑھدا ہے، تساں کن ویندے ہو؟ سجاد رو کے آہدے، اماں فلاں مومن ہائے نہیں پیا کردا۔ پھپھی بھتریجے دے ڳل اچ ٻانہہ پا کے آہدی ہے، آ توں تاں میں روواں، ایں کوئی لاندا ݙٹھا ہویا؟ ایکوں کیڑھا پتہ میرا اکبر کتنا سوہݨا ہا۔ میں کوئی لمبی بات نہیں کرنا چاہ رہیا، میں اتھوں ویݨ کرنا چاہ رہیا۔ 1.25 لکھ نبی حسین کوں ݙیہدا پیا۔ جدوں حسین بھیݨ دے خیمے توں نکلا ہے، اکبر دی لاش دے آندے تک حسین 70 واری ڈھٹھا ہے۔ آقائے دربندی پئے آہدن بھئی حسین 70 واری ڈھٹھا ہے، 69 واری اٹھا ہے۔ ہک انڈیا دا عالم دین ہے، علامہ بلگرامی، پئے لکھدن بھئی 69 واری اٹھا ہے، 70 واری ڈھٹھا ہے۔ میں پھر پیا آہداں، آخری دفعہ حسین اٹھ نہیں سڳا۔ اے آخری دفعہ دا جیڑھا فاصلہ ہے نا، اے حسین عرقاں دے بھار کیتا ہے۔ خیمے وچوں نا، خیمے چوں حسین اٹھدا جھنڈدا، اٹھدا جھنڈدا۔ کوئی پتراں آلا سمجھے، کوئی مشکل دعا جھولی اچ رکھے، اس جملے تے قبول ہو جائے گی، میرا دل پیا آہدا ہے۔ میں تے کرو سوال سیدزادہ، آخری واری حسین اٹھ کیوں نہیں سڳا؟ طاقت مکی کیوں ہے؟ جانو والے اللہ، میکوں علم دی قسم ہے، چھیکڑی وار حسین اتھاں ڈھٹھا ہئی جتھوں تڑپدا پتر نظر پیا آندا۔ اکبر کوں تڑپدا ݙٹھا اس ول حسین اٹھ نہیں سڳا۔ زلفاں غریب دیاں کھل ڳئیاں، پدر بلا شہ پسر زانو بہ زانو رسید۔ پتر دی لاش دی سراندی حسین آ کھڑے۔ او فقیر، جیکوں بزرگ ذاکرین آہدے ہن، خضر نبی ہئی۔ بزرگاں دی ڳل ہے، مقدمین دی سطر ہے۔ حسین دے نال نال ٹردا آندا ہے، آہدا، کیویں مناں تیݙا پتر ہے؟ کیویں مناں تیݙا پتر ہے؟ 1.25 لکھ نبی ݙیہدا کھڑا ہئی، پیو پتر دی لاش تے آئے، جتھے مثل اسماعیل علی اکبر ایڑیاں پیا رگڑدا ہئی، سینے چوں لہو پیا نکلدا ہے۔ علی اکبر دا علوی فاطمی لہو کربلا دی بنجر زمین نوں معلی پیا بݨیندا ہئی۔ غریب پتر دے کول جھڑ پئے، سڄا ہتھ حسین متھے تے رکھئے۔ سید آہدے، اکبر میݙا سلام ہووی۔ ݙوہائیں ہتھ جو سینے تے ہن، انجے غریب بڑا مشکل سڄا ہتھ کڈھیا ہے، متھے تے رکھ کے آہدے، بابا میݙا ہی سلام ہووی۔ حسین آہدن، توں ہی غریب ڄاݨے حسین کوں؟ ہائے، کوئی سمجھے نہ اس سطر نوں۔ اکبر آہدے، نہیں بابا، جیندے جوڑے عرشاں توں آون، او غریب نہیں ہوندا۔ حسین آہدن، پھر ہک ہتھ نال سلام کیوں کیتا ای؟ فرمایا، بابا، اس ہتھ تلے ظلم دا سامان ہے، متے میں ہتھ چاواں تے تساں مر جاؤ۔ پتر بتول دا آہدے، جنہاں کوں موت مارے، انہاں دی ماں زہرا نئیں۔ ہتھ چا، حسین دے پتر ہتھ چایا، انسانی ہتھ دے برابر ترٹیا ہویا برچھی دا پھل، اڳوں برابر کٹیا ہویا، اکبر دے سینے وچوں ٻاہر آیا ہویا ہئی۔ کوئی تاں سمجھے۔ پتر بتول دے نبیاں توں ودھ حوصلے دا مالک حسین۔ اتھے نبی کھڑے ہن، کسے نبی اکھاں تے ہتھ رکھیا، کوئی سر نیوا ڳیا، کسے آکھیا مالک بس ہو ڳئی ہے، توں وی حسین نوں آکھ بس چا کر۔ فرمایا، اڄ ویکھو جیڑھے پتراں دا امتحان برداشت نہیں کر سڳے۔ اتھے فقیر ہݨ ݙیہدا پیا، کسے ویلے حسین نوں، کسے ویلے اکبر نوں، پھر حسین نوں، پھر اکبر نوں، پھر حسین نوں۔ تے اسے اثنا اچ فقیر آکھیا، میں من ڳیا اے تیرا پتر۔ حسین آہدن، ہݨے ٹردا ہیں، ڳلاں کردا ہیں، ہر قدم تے آہدا ہیں، میں نہیں مندا، ہݨ کیویں مننا؟ فقیر آہدے، مسافرا، توں وی ٹردا ہیں، تیری داڑھی کالی آئی۔ میرے نال ٹردا ہیں، ڳلاں کردا ہیں، تیری داڑھی کالی آئی۔ ہک واری برچھی تے نگاہ پئی آ، تیری داڑھی سفید ہو ڳئی۔ میں تیرے نال ناراض ہاں، آپ جیندا ودا ہیں، ایݙا سوہݨا جوان مرا چھوڑیا ای۔ حسین آہدن، میری مجبوری آئی۔ فقیر آہدے، کیڑھی مجبوری آئی؟ حسین آہدن، نہ روا، دین نائی بچدا۔ جانو آلے آلیا، تیری ہائے نکلی ہے۔ فقیر پڳلا کے آہدا ہے، توں جو دین بچینا ہے، توں کوئی حسین۔ مرحبا، مرحبا، اکبر دا ماتم ہے عزادارو۔ جی بابا، میں لکھ واری آکھاں، توں جو دین بچینا ہے، توں کوئی حسین۔ سید آہدے حسین۔ ٹر ڳیا فقیر، کلھے رہ ڳئے پیو تے پتر۔ سید آہدے، لال جیں ماریا اوں کڈھی نہیں۔ حسین آہدن، مارݨ آلے کڈھی نہیں۔ فرمایا، بابا، او آہدا ہئی حسین بڑا صابر ہے۔ پتر دے سینے چوں پھل برچھی دا کڈھے، میں مناں حسین صابر ہے۔ سید آہدا، جتھے ہتھ رکھݨے نی رکھ لائے، میں پٹی کوئی نہیں بنھݨی، میں ابراہیم نہیں، میں حسین ہاں۔ اکبر آہدے، بابا، جیویں مرضی آیا کڈھ لائے، میں وی لیلیٰ دا پتر ہاں، میں ہاجرہ دا پتر نہیں، میں وی ہتھ تے پیر کوئی نہ ٻدھویساں۔ لیا قرآن رکھ میرے سر تے۔ حسین برچھی اچ یا علی آکھ کے ہتھ پایا ہے۔ حسین پہلی وار ہلایا ہے، او پتراں آلیا، زمین ہل ڳئی ہے، آسمان ہلیا ہے۔ اکبر آہدے، بابا میں نہیں ہلیا، اے زمین پئی ہلدی آ۔ حسین آہدن، چھڑی زمین نہیں ہلدی، او حوراں دے وال کھل ڳئے، او ملائکہ توں تسبیح چھٹ ڳئی آ۔ جانو آلے دے عزادارو، جیندا ماتم آلا ہتھ ہے، او خالی نہیں ہوݨا چاہیدا۔ حسین پہلی وار ہلایا ہے، زور لایا ہے، سینہ اکبر دا ناں لایا ہے۔ اکبر آہدے، بابا ہک لحظہ ٹھہر، او نبی سامݨے کرا، جئیں اکھاں تے پٹی ٻدھی آ، او وی سامݨے کرا، جئیں ہتھ تے پیر ٻدھوائے آئن۔ اسماعیل آہدا، میں حاضر ہاں۔ اکبر آہدے، دادا اسماعیل، منیٰ دے مقام تے جنت دا دنبہ ذبح ہو ڳیا، تیرے ڳلے تے چھری دا نشان رہ ڳیا، تیری ماں چمدے چمدے مر ڳئی آئی۔ اپݨی ماں دا حوصلہ ہی ݙیکھ، میری لیلیٰ دا حوصلہ ہی ݙیکھ، جیڑھی قرآن چا کے آہدی ہے، ٻاہر آواں وچھی ڄاݨے۔ مرحبا، مرحبا، میری سائݨ لیلیٰ، آ میری سائݨ لیلیٰ، اے تیرے پتر نوں ماتم پئے کردن۔ اکبر دا ماتم ہے عزادار، جیندا سر نہیں دکھدا، بندہ سر تے ہتھ رکھے۔ پورے مجمع اڳے میں اکبر دے ماتم دی دعوت پیا ݙینا۔ اگر کسے نوں اکبر نوں روندے شرم آندی ہے، غریب کربلا تیرے نال وعدہ کر کے ڳیا ہے۔ عبرت دا کٹھا حسین اپݨے عزادار نال وعدہ کیتا ہے۔ عربی صاحب حسین دا فرمان پیا پڑھدا، غریب کربلا آہدا ہے، جیڑھا میرے اکبر دی برچھی سݨے، رو نہ سنگے، بندہ ہائے کر ݙیوے۔ میں وعدہ کرینا، جیڑھا ہائے کرسی، اوندی قبر دی پہلی رات او چولا پا کے آساں، جیڑھا زینب توں منگ کے پایا۔ جݙاں ملک سوال کرݨا ہے، میں آکھݨا ہے، کجھ نہ آکھو، اے برچھی نہ رو۔ بھلا ہووی، بھلا ہووی، بھلا ہووی، بھلا ہووی۔ جیندا سر نہیں دکھدا، بندہ سر تے ہتھ رکھے عزادار۔ بھلا ہووے عزادار، میں پڑھ لواں، باقر میں پڑھ لواں برچھی، تسی بانی ہو، تسی جھولی پھیلا لو۔ سائݨ تیری مہمان ہے عزادار۔ حسین ݙوجھی وار زور لایا ہے۔ اللہ کرے میں سمجھا لواں، اللہ کرے میں سمجھا لواں۔ عربی صاحب، زندگی اچ میں تیسری وار اے ڳل پیا پڑھدا۔ اڄ تسی موجود ہو، ظفر شاہ جی، تیسری وار پیا پڑھدا۔ اللہ کرے میں تہانوں سمجھا لواں۔ ایتھے 1.25 لکھ نبی آ، ایتھے حسین دا اکبر۔ میرو ݙیکھی، حسین پہلی وار ہلایا ہے، ہتھ پا کے حسین چھوڑ ݙتا ہے۔ ہاتف غیبی چوں صدا آئی ہے، حسین برچھی کیوں چھوڑیا؟ حسین آہدا اے تیرا 1.25 لکھ نبی ہے، کسے نے خلیل بݨایا ای، کسے نے کلیم بݨایا ای، میں تیرا عاشق ہاں، اکبر میرا پتر ہے۔ انہاں نہ آکھ کوئی وس لاوے، اے برچھی کڈھ کے وکھاوے۔ نبی کنڈ کر ڳئے، فضہ لڑ قنات دا ہلایا ہے۔ آہدی اے بھیݨ پئی آہدی اے، پلیندی میں رہی آں، سݙیندا نبیاں نوں کیوں اے؟ میکوں اجازت ݙے، میں ٻاہر آواں، برچھی ڄاݨے۔ صدقے، او زینب ڄاݨے۔ ہاں، میرا ٻارہواں مولا، ہائے قبول فرما۔ علی اکبر دا پرسہ قبول فرما۔ انہاں ماتمیاں دے ویہڑے آباد فرما۔ او میں لکھ واری آکھاں، آخر تک عزادار۔ عالیہ آہدی اے، میکوں اجازت ݙے، برچھی ڄاݨے۔ بھلا ہووی، بھلا ہووی، بھلا ہووی، تیرے پتراں دے شہر ہون۔ اکبر دی برچھی ڄاݨے، میں عالیہ ڄاݨاں۔ ہک واری ہتھ کھولیو بندہ جیڑھا اکبر دا ماتمی ہے۔ میں ہتھ دیاں لکیراں اچ حسین دا ماتم ویکھݨا چاہ رہیا۔ اللہ گواہ ہے عزادارو، حسین ݙوجھی واری زور لایا ہے، سینہ اکبر دا نال آیا ہے۔ حسین زور لاوے ہا، جانو آلے آلے آ، سینہ نال آوے ہا۔ کیوں آندا؟ اکبر دی برچھی دیاں ترے نوکاں ہن۔ اے سڄی نوک ہئی جیڑھی پسلیاں نال پھسی ہوئی ہئی، اے کھٻی نوک ہئی جیڑھی جگر نال لڑی ہوئی ہئی، اے درمیان آلی نوک ہئی جیڑھی کنڈ وچوں ٻاہر ہوئی ہوئی ہئی۔ لیا قرآن رکھ میرے سر تے، نبیاں پڳاں لہائیاں، حسین زانو چا کے سینے تے رکھیا ہے، سید یا علی آکھ کے زور لایا ہے۔ او کلی نہیں آئی، جگر نال آئے، پاسے نال ویݨ آئے، زہرا آ ڳئیاں۔ تے حسین آہدا اے ہک سن ضعیفی، ٻیا ملک پرایا دی آس رہا، بھڄ ڳیا میں ہتھوں باز۔ اے ہن سید فرخ۔